عجب علت آزما کار گنی پرواز یک شپی چا وپسگا پیسر آئی دل عجب عیالیات اگام لہتے ویگ کو ماسک بزور آؤں بری بری یک ویگیو ماسک کی پھر بیکن آؤں بتر رہا گوڑا منی تماشا بیت چاوتی شکلے یک رنگیا ہم رکھا آؤ چا رنگا رنگی شکلاں وڑ وڑیں پائدہ ہم کشت کنا چاری حیال آگا سک گل بود وطارہ سکیں اگل مندی مردمی لیکتی دمی سبائے سرا چارز بندہ رند بازار اشو تو لہتیں دگا دگا رنگ ویگو ماسکی بحاضر چاری ویگو ماسکانی دس کپگا رند آئیے زندے نوکی دوری بنا بود ارواح دیا کہ دلے لوٹے تو وتی شکل بدل کت و ہر رنگی شکل کے دلے ہول کت وتی دیمہ پھر کت چریشی آچا وتی شکل یک رنگی ہم رکھے تو چا رنگا رنگی شکلہ وڑ وڑے پائدے ہم کشت آج چھونائی و پجاری کارٹ کارگسا یک منشیت کے نام تارکت بلینو منشی تارک کمتر و دگا مستر مردم گیشتر بود بری سیٹ وارث بود بری ڈاکٹر نعیم بود بری انجینئر اختر بود بری وکیل طاہر بود بری مستحی ریاض بود بری ناظم ارشاد بود آیا ناظم ارشاد بوک چا درساں دوستر بود ہمیشہ یک رندی کے ناظم ارشاد بود گوڑا پدا تا دیرہ دیگا شکلہ بدل بوا گیا وتی جندے شکلہ واتر کنگے دلے نبود ہمیشہ دو ابتگی چچی گب تو پا دل ایمینی ناظم ارشاد شکلہ وحد گوازی نگا لگت دوئیں ابتگانی پورا بوا گا رند گڈی شپا کہ آ وقت تو سبا محلہ پادت و ناظم ارشاد شکلے ویگو ماس کی در کو تاکہ وتی کار سرا برو تا ہناگا آئیے مارت کہ آئیے دیم گشت دگے ڈولے آ گشادہ مردم کردے آندھی کے دیمہ شتو اشتاد وہ پا گنوکی لگت کو وتی دیمے چارگا بلے آ معلوم نہیں آ چونے قضائیہ گپتگت کہ چمے گارتا ہوں آنی جاگیا بس دو کسان و کم روکے ٹونگ پشت کب تگت کہ آنی کنٹی رجنا آئیا کلاہی دست کے آئیے دب گاریں و آئیے جاگیا بس دراج بریں نشانی پشت کب تک پونس گاریں تو آئیے جاگا بس ٹونگیں ڈوپے پشت کب تک و مد گاراں آہانی جاگا حبیت چا کٹھی سرگا دیگا ہچ پشنا کب تک آ دل پدرتی حجکئی ہو پا بکڑی لب جگہ لگت اڑے منا چی اللتیا گب تک کے منی دیم گارے بلے افسوس آئیے توار ہم چا گٹا دن درد نبود